ای اٹ نور خان نواب۔ اینو نا دا محفل ٹی اسٹ تو دانا بہانہ دادے کہ براہوئی ادبی سوسائٹی تینا روایت نا مطابق ہر عید نا زی آ، مطلب ہر خوشی نا موقع نا زی آ اسہ سنگت آتے بٹنگک اور اسہ گیٹ ٹوگیدر اس مریک۔ مگر داسہ دا خوشیک پین زیادہ دا خاطران مننگ ٹی ءُ کہ بیدار صاحب نا سرکردگی ٹی اسہ برز ٹی وی نا کرے بنا مننگ ٹی ءِ اور داڑان بیدس کرے داڑے پروڈکشن نا حوالہ ٹی کرے ایلو انسٹیٹیوٹ اس ملنگک کہ ہراڑے اسٹوڈنٹ آتے یا بروکا بندغ آتے کرے میڈیا نا حوالہ ٹی ٹریننگ تننگک۔ دا اسہ بھلو خوش آئندو گڑاسے۔ ہیت آک دا مسر کہ ادب نا ترویج ٹی کرے اخہ در میڈیا او سپورٹ کننگ کیک یا میڈیا نا اخہ رول مننگ کیک۔ ہیت دادے کہ اینو پگہ اسہ تو ادب نا تہٹی زبان بھلو گڑاسے، اوکا پد تخلیق، ہرا تخلیقی عمل ءِ او بھلو گڑاسے ادب نا تہٹی۔ مگر ای داسہ سمجھیوہ کہ داسہ تخلیق آن زیادہ ترسیل کرینہ، میسج ءِ ترسیل کننگ کرینہ، او بھاز اہم ءُ گڑاسے۔ نن کتاب آتے چھاپ کینہ، نن چندی ننا اکیڈمیز آکو، ننا سوسائٹی چندی 200 آن زیادہ کتاب چھاپ کرینے، مگر دادے کہ نن ہرنہ تو بندغ آتا دلچسپی دا وڑ اٹ لگپک کہ بندغ کتاب آتے بریر، پٹیر، ہریر، دیر اور خوانر تا۔ تو the channel نا اوپننگ آن، the channel نا ملنگ آن دا مریک کہ اسہ تو ننا زبان انٹرنیشنل سطح غا سر مریک۔ سکندر صاحب ہرا وخت کہ ارے تینا چینل ءِ، یوٹیوب چینل ءِ بنا کننگ اٹ اسکہ تو ننا ہراڑے کہ ننا براہوئی پاروکا کرے خلیج نا تہٹی، سعودی عرب نا تہٹی بھلو اسہ دلچسپی اس اسکہ اوتیٹی۔ او پاریک دادے نن امر سبسکرائب کننگ کینہ، امر دادے نن استعمال کننگ کینہ۔ او صرف ہنداڑا خوش اسرہ کہ ننا زبان ایلو زبان آتے آنبار میڈیا ٹی بننگ ٹی ءِ۔ داسہ پی ٹی وی بولان نا اسٹینڈرڈ نا زی آ نن ہیت کپنہ، مگر اونا داخہ در تو کنٹریبیوشن ارے کہ اوٹی براہوئی، بلوچی، پشتو زبان آک کہ ارینہ، اسہ زبان نا حیثیت اٹ اونا ترسیل مننگ ٹی ءِ۔ مخلوق آک بننگ ٹی اوتے دا پشتو زبان ءِ، دا بلوچی زبان ءِ، دا براہوئی زبان ءِ۔ تو زبان ہندا ڈول اٹ ہم مون مستی کائک۔ براہوئی نا باروٹ یونیسکو نا اسہ خدشہ اس اسکہ کہ دا زبان شاید ہمو معدوم مروکا زبان آتیٹی شامل ءِ۔ ای دا سمجھپرہ کہ او براہوئی ہمو لیول آ بسنے کہ او کائے معدوم مروکا زبان آتیٹی مرے۔ نن پوسکن انگا ٹیکنالوجی استعمال کرسا، نن پین کتاب چھاپ کرسا، نن تینا تخلیق نا گشاد ءِ زیات کرسا نن کہ ارے براہوئی زبان ءِ مون مستی دننگ کینہ۔ اور ای سمجھوہ کہ دننگا چینل آتا ملنگ آن اور ای دا سمجھوہ کہ تخلیق آن زیادہ داسہ کہ براہوئی ادب ٹی ای محسوس کیوہ، اوٹی گڑاتا باروٹ معلومداری نا بھلو کمی اسے۔ مطلب افسانہ انتے، ناول انتے، دا گڑاک کہ کتابی وڑ اٹ ہرا خوانرہ تہ تو اکیڈمیکلی چارہ تا، مگر عام بندغ اسکان دا ہیت آتے سر کروئی ءِ کہ شاعری انت سکن مریک، ادب نا سوسائٹی ٹی رول انت مریک، دا گڑاتے دننگا چینل آک مون مستی اتیرہ۔ اور ہنداڑتون ای سمجھوہ کہ اینو اگر نن اسہ کتاب سے نا زی آ تبصرہ کینہ، پگہ کرے ہمو کتاب نا باروٹ بندغ آک سوچ و فکر کیرہ، گڑا کتاب نا کنڈ ہم ہندا حوالہ ٹی بریرہ۔ تو بیدار صاحب ءِ ای مبارکباد ایتیوہ، کنا سنگت ءِ، نن اوڑتون اوار مسنن، ہمیشہ اوڑتون تدن ہندا حوالہ ٹی کہ براہوئی زبان و ادب نا خدمت کن اور اودے انٹرنیشنل سطح غا اسہ ریکگنیشن اس تننگ نا حوالہ ٹی نن اوڑتون تد مرون۔ نما بھاز منت وار۔